بالبالاجشي ميديا. هريا هريا اه وابو انا بابر هر غيري يا دبا هر ولاسين لا مهدي هي معاكم مع ميسن كو غي وحي وحنا تيتا هي ما ترفض انا يو سيبل كان يو وحنا سوق وسط وار هيدي هي وار هيدي هي ودي مغالو يجيب سنتين هذه هي كودي هي نقول لي بحبك الشقي هي دار على الاستوب فوق يا التاج وان قلت وقار با مع مرمر سوداي هي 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 ما قال لي ساسان وياك هي لا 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 يا ميلان كلا قبسيدان وي هي تبي تروح حسري هذا ان خرطة ما مقش برعاد بدات دو عدولات با نقري انو عدولات هي هي نقنيا ولول با دون سات بس تر على بس حنا على متسوي دد هاي وانا كو قبسنينا هي هاي اسكا دقاقانتي وان كو قبسرينا كودي لبا بلورو ان دغدي ان دونيا هرت ما غرت دول كايغن ياهي بان كا غوسن يا بان هي دوهي توه سي ولا اكسي هرت وحن كو ديلي ددكي رجيتكي بولشده هي ددكا ولا شبي نو لا هرغيسا هذا دد با شيغن يا واخ وي ددكا دول كو سو غو ميمن ددكا دول كو دي ولغي ريحي ما غريسا دي ميل يل تيسك علامه سمك كان كو جيره مارك يا كان كو جيره وينتي waxaan ku riday meel kale laga keenay qol qolba lagu qabsanayo malmad waan leesata waxa dur yar anigu hadda meel baan qabsanaya waxaan ku riday meel baan qabsanayo waan calaamadsanaya kowdi kowdi inda u joojin maayo majrafadan xagga sare ku jiraya baan ku riday waan leeyahay waxaan ku riday joog joog dadka qoorta la jari maayo waa la kala maratay inay ku dadku wada leeyin garaysa qaybtaada loo goolaya aakhirka markaan isla halaagay haade warinta qaado inaka anuu kaan ku jiraa baan ku riday hada ay weeyni arurti iyo reerki iyo wixii yaleen somal ragde waan ku riday mar mar baan ku qabsanay ee qoorta goyn lama hada qorri la soo qaadan maayo dadka xafada lagu dhufan maayo waxa weeyi waxa la doonayaa tii dadkii la kala maratayo in odayaaliyo gudi loo saaro sheekadu markay qaraalatay reerka meesha uu isku hayaa la yiraahday arinka dadan maadan garaysa waxa la doonayaa tii horta dalbalaar si baaltay dadka ay ku jiraan waa taas oo wad aragto dunidu waa rogmad ba kowdi waxa weeyo tii maanta maadaa ilaahay horta waabay ilaahay baa ku garansiiyay aad meel samaysato magaraysa adigu markaan ku qabs meesha waan qod meeshaana aad ka badaysanay waan hagaajisanay waan jeexay waxa ku riday adigu markaa ugu dambaysan wixii ma doonaysa wuu lahayn jiray deema kaba halkan calaamad soo dhigo waa babartan waday leen ha ku kaaday taas saarta imkan nuraalay isaga lahayn ayda dawaban wata waxaygi waan wata ha waan wata ha ku kaa noo ilaahay waana yaba islaam milahayn jirtay babarka imka halka halka bal calaamad sadeera ila waan arkay saarta ما خاتي هذا سوي ما خاتي ولا دور مايو ما خاتي ها وكا وكا ما خاتي ما خاتي وما بحنت وما بحنت سوي كان ما حيث لا يقصير بها وما بحنت ما خاتي ها وكا ها سقال هانشي ما يلا وريا والله ما عنكم وكا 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 ariya ay arsala ma sharer baale miyad ka qodolaysa heraya deer heer heera naanaga ala mesh naynaa yar naga tagliibaan baale meesha dadka dabaaci baa taa maad ugu yeeyay waxa ku jira malihid nin baale meesha iskii laad naadu maxaa doon saatan waxaan doonayaa waan ku sheegayaa waxba aan noo sheegina naga taa aan noo wariya waxa ku jira shar madax jira waxa ku jira he i dhageysii abdullahi waxa ku sheegisay meesha la baale وانا قال ابو استاذ عبد الله ما لا هو تعال الله ما تخانا الله ما تخانا هو ما تقال لا هو ما واخ ما كو شيغنا ما تغرو يا مهل شرفت بان ومدح كو جري دو انا تري يا مهل اور لا دول باب لهان اور شيغا دي دي هان اور انا ما سي ود باب ما سي ود باب فوري لا دي سين انا وا اسكت اسكت هذا باور انا اور دغه تغرو اركن لا يلا كو كو جري انا سام اور دم ميل ميل كستانا غله bagaasana lagu yeesho waxaan ugu yeeray anaga ah haya wagaas haya
عليكم السلام. وريه. أيوة. لماذا أيوة؟ في أنت. خير. سلامتي حرف دوي. وراها يا يمن بوري في الدنيا. أي. ماشي إني هلكا. أي. ماشي إني هلكا. أي. نمن باع على مصري. أي. وبحنقول نمن وعندي. أي. وأنا قولنا وعندي مني القمان كنا قرنا بوه. أي. ونمك وحياة. تامي عن قرنا يا. لول كي يجيب. اللي يدلك قاري. أي. شرف الله الله يبص صيعة. أي. وبحنقول ما لنا بليرينا. أي. ماشي إني وعلى على مصري. بقرنا يسني بق. ما يمقر غرت غرب دار بلها قارن شرير بب الموضوع غرف فولك يحبي هاي. أي. وذا بدارت اسمه كسي قرني. أي. وبحنقول ده نمك يدي ساس ماشي كل عضي. أي. ويدكم إذا ماشي بتق. أنت أيقور رئيسي تدبرت ماني منكم ما أنت وروت يسوي هذي ليش؟ ماشي تجا. هي. يعني ما كله هو بنات. هذي ما شرف هذي ستي. ما شرف هذا لستي تبغى نغير لستي. تبغوني منا ماشي لو كنت أسيء. نسوي نوقي مدن. هي. حروق إني كان دوني والسلام عليكم. عليكم السلام. وابلور الحج. إلهي مادي. أب الله وعيني. لو ما تحقت كتير. كل كيني مقرنس. ها ها سلانتي حافظ واحد روا على جوجوس تجيب يجيب مبلكين ها أنا قاعد مبلكين لجوجوس يا ليني مبلكين لا جوجوس لا بروس نبي بقى شو قيمتي سد حشرة كيو أم خارج نقدر نبى خلنا مري يا أي مبلكين ولا جوجوس تجيب هابر نمري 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 أنا قاس وقار بحاجة يبي لا يجين إسكال ولا إسكال وهاي فلني سويري قولي بس وقع لنا وطول أبرا تمين أمر وقال لهم سلاعي بلوكين لا أقول ما أعلم أنا ميس ما حيي لسيتي بلاحي بلاحي وطول راحي بقى كوري كون ما ركتا وريا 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 عاسي ديجن سوما وريا بس وقع وريا امسي ملود العالم شو الناس كده هل كاروي على مدين سوما وريا وريا أنا تذكر إنك كلا بتبادين. وعندي قرية هالكي. حكمت دسين. أنا دي وضان مرنا يا بني. وضان جل الله شرعي لا تكسر. شرعي لا سنك. شرعي وهدوه نجس هر وين من السابح شو جو جيني. ميت باسكور. تلقين باسكيني بدة. سيد بقى. شرعي. سيد بقى. ما شيء دي أوجي كأوجي كدين تبع الله واحد طالع. ما دول بيني هنا دين حقو جين. لا ورطة وكيا هنا. طب شرعي لا سنك. شرعي يعني قبنا يا. بالواه يا ش. حسابكم من المرنا. حتى لما يو أجا. ورمكم هالكلاش. يا هاي سكت صارت كاودير معنا سوين ميسي تيني باكوسيس ما تم ها الله إنا مدو بيه وراقع عاد بينا اسمع الله إنا مدو صعب وارما إنا مرا دو إنا مرا كارك إنا مرا وبربرين حب وحلا حب بربرين وروين بربرين حب بربرين سكت دايو ورنا جدا وروين بربرين فرتين كاتين وح بربرين وح كلام مرا صاحب صاحب وح كلام كم صفر كعب ضاير وحمة ترسى وعم قولي إنا مرا دو كعب ضاير سكت كعب ضاير معنا سوين ميسو شرعي قال معنا سمعني والله صاحبني شنت هذا سوقا قبلني هذا هذا سوقا قبل تان كنت سيئين مرادك وحل لي لي رجعوا الحكومة هم هاي نيك ما جنت كاغا يسيم وتكوين ورنيك لو كاجي أوو جين جد فرح كأوو جي سيم هذا كدين تي إنه جو هاي استا ما أنت مين جت جيا مين جت جيا لكن إن مرك أنت أي نك واحد نك جمع رنو تقال هيلين بس يكرا صاحب أنت أي واحد تقال كجمع رنو هيلين شرعي يا مرادك لما كم هاي استا وكدفنو
Bal Balaji Media.